وے سوشل میڈیا والے تاں چٹ تھیوو، وے تہاکوں خدا پچھے وے، چا کیتے وے، اے تہاݙی، تساں تاں کوئی تباہیاں ٻولی پئے ہو۔ جیکوں دل آکھے اوندے کپڑے لاہ گھندے ہو، جیکوں دل آکھے اوندے منہ تے دانگی پھیر چھوڑیندے ہو۔ اے خدا چٹ کرائے، چا کیتے وے، چا کیتے وے، ہائے، ہائے۔ تباہی ٻولی بندے۔ ابا پریشان ہے، او کیوں؟ چلو پچھدے ابو کنے۔ ابا خیر ہے، پریشان کیوں ٻیٹھیں؟ ابا یار خیر ہے، پریشان ٻیٹھیں کیوں، کیا وجہ؟ یار آ کیا پچھدا ہے؟ تیکوں کل تیݙی ماں دڑکے ݙتن، ٻالیں کوں گھن ونڄ ہوٹل تے، تاج محل ہوٹل تے کتھائیں گھن ونڄ، ٻالیں کوں کجھ کھواوا۔ تیکوں، تیݙی نکڑی بھیݨ کوں، تیݙے بھرا کوں، سارے کوں گھن ڳیاں تاج محل ہوٹل تے، تیکوں برگر کھوائے میداں۔ پریشان کیوں ٻیٹھیں؟ یار توں کیا پچھدیں ٹیڈی یار، میݙے کوپر پھٹدے، کوپر وت پھٹدے۔ رات ساری سم نمی سڳیا، ساری تیݙی ماں دے کم ہن، کوپر اچ دردن گھتے سی، ٻالیں کوں گھن ونڄ، گھن ونڄ، گھن ونڄ، ہائے اتھاں گھن ونڄ، اتھاں گھن ونڄ، تباہ کیتے سی۔ تہوں لوک آہدن کہ تریمتیں دا آکھݨ نہ منیا۔ نہ ابو، امی چیک کیتے، امی تاں شودی ہے۔ امی تیݙی شودی ہے، امی تیݙی شودی ہے، برباد کیتے سی میکوں۔ تہاکوں میں گھن ڳیا، اے تاج ہوٹل تے گھن ونڄ، ٻالیں کوں فلانی شے کھوا، فلانی شے کھوا، برگر کھوا، فلانی شے کھوا۔ جیلے برگر کھواوݨ ڳیا، تہاکوں ونڄ کے ٻلہائے می اتھائیں۔ او تاں ہݨ حق بݨدا ہے توں۔ ہر بندہ ݙیکھاں، ݙیکھاں، اے چکی لڳا پئے، ݙیکھاں۔ تساں برگر کھاندا رہ ڳئے، میں، میݙے کوپر اچ درد ہا، میں نال ہیٹھ ٻہہ تھیاں، پر او کرسی تے، ٻئی کرسی تے ٻہہ تھیاں۔ او کہیں فوٹو چھک کے لا ݙتے فیس بک تے۔ اے ݙیکھ، اے۔ او ابو خیر، او تھیندا رہنا، او لوک ٹھیکے نہیں، عام ڳالھ ہے۔ وے عام دا پترا، وے پریشانی دی ڳالھ تاں ہے۔ ݙیکھ ہاں، اے چیو لکھیا کھڑے۔ اے پڑھ ہاں ذرا، اورتے تھی ہاں، ݙیکھ ہاں، کوپر آ۔ اے ݙیکھ، میݙے سر اچ درد آ، میں نال والی کرسی تے ٻہہ تھیاں۔ او فوٹو لا کے لکھݨا ہے نے، امیروں کے بچے جب اپنے غریب ملازم کو کسی کھانے پر ساتھ لے جاتے ہیں تو ساتھ بٹھا کر کھلاتے کیوں نہیں؟ ہاں؟